امپورٹڈ حکومت، امپورٹڈ حکومت نامنظور۔ سردار معظم زندہ باد، عمران خان زندہ باد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ بریگیڈیئر لیاقت صاحب، راؤ یاسر صاحب، میرے بھائی ملک جہانزیب عالم صاحب، اور اسٹیج پہ بیٹھے ہوئے میرے دوست حسیب الرحمان خان صاحب، مظہر مہدی صاحب، نظر مہدی صاحب، طارق خان صاحب، رضوان خان صاحب، ڈاکٹر ذکاء اللہ خان صاحب، رانا لقمان صاحب اور میرے تمام دوست جو آج نیچے سامنے بیٹھے ہوئے نظر آ رہے ہیں، اور اسپیشلی میرے وکلا بار کی نمائندگی میاں خدا بخش ڈار صاحب اور تمام دوست کو میرا سلام۔ لمبی باتیں کرنا چاہتا تھا، لیکن اگلی کسی تقریر میں، اگلے جلسے میں ہوں گی۔ آج پروگراموں کی ترتیب ایسی ہے کہ میں نے ایک 7 بجے پروگرام پہ پہنچنا تھا اور 8:45 ادھر ہو گئے، تو اسی ترتیب کے ساتھ میں ذرا ٹائم کی قلت ہونے کی وجہ سے مختصر کر رہا ہوں۔ اردو ٹھیک ہے، سرائیکی؟ سرائیکی ٹھیک ہے۔ بابا گزارش ہے، ڳالھیں تاں ٻہوں تھی ڳئن، میں یکے رپیٹ کائنی کرݨ چاہندا۔ مختصر ترے چار ڳالھیں اتے ڳالھ کریساں تے ڳالھ مکیساں۔ الیکشن شروع ہے، تساں سارے ٹائیگر فورس ہے تے پارٹی دے یوتھ ونگ ہے۔ ہݨ سارا کم اے ہئی کہ اساں جنہاں عمران خان صاحب دے آکھے تے میں درخواست ݙتی ہے، کامیاب کرواوݨ پہلے تاں اللہ سائیں دی ذات تے اسباب دے وچ عوام، عوام وچ تساں جوان۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تہاݙے جذبے دی لوڑ ہے، تہاݙی محنت دی لوڑ ہے۔ تے او تساں ݙکھیسو، انشاءاللہ فتح ساݙی ہوسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اوندے وچ ٹیماں میرے کنے باڈیاں آیاں ہن، میں انہیں کوں سمجھایا تاں کوئی آہدا ٻیٹھاں۔ تساں سارے کوں ہر پولنگ اتے ذمہ داری چاوݨی پوسی، جیندا جیندا پولنگ ہوسی۔ اوندے وچ لسٹیں اتے کم کرو، انہیں لسٹیں کوں کڈھ تے ووٹیں دی بھگتان کوں یقینی کرواؤ۔ جو مشکلات ہن، مسائل ہن، او سارے ساکوں ݙسو۔ اساں اپݨی جی ٹیم یا ٹیم لیڈر جیویں بݨیندے پئے سے، تاں اوکوں پتہ لڳ ویسن۔ انہیں کوں ݙسو، اگر او کجھ نہیں کریندے پئے، ساکوں ݙسو کہ اے مسائل ہن، ایندا حل کیا ہے، او وی ݙسو۔ صرف مشکل نہ ݙسو، کوئی مشکل دا حل تہاݙے کنے ہووے ذہن وچ، ساکوں اپݨی وی رائے ݙیو۔ انشاءاللہ تعالیٰ اساں پوری کرݨ دی کوشش کریسوں۔ تہاݙا ݙو کم ہن، پہلے ووٹ منگݨے ہن، ووٹ آلی ݙیہاڑ ووٹیں کوں گھروں کڈھ تے اونکوں بھگتواوݨے۔ تے اتھاں نعرہ مار تے بھڄ نہیں ونڄݨا، جیڑھی غلطی تساں پچھلی دفعہ اتھاں سارے کوں تھئی۔ جیڑھے ویلے ووٹ ڳݨیندے پئے ہن، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ نامنظور۔ گزارش ہے کہ پچھلی دفعہ ایہا غلطی کیتی ہاوے کہ چٹے کاغذ دے اتے تساں رزلٹ گھدے ہن یا کاربن پیپر تے رزلٹ گھدے ہن وے، سائن تے مہر کائنا مروائی ہاوے۔ یا کئی لوگیں کوں انہیں آکھیا تساں ٻاہر اٹھی ونڄو، اساں تہاکوں ووٹ ڳݨتری کریسوں، ولا ݙیسوں۔ ایں نہیں کرݨا۔ جیڑھا ایجنٹی کریسی، او اتھائیں موقع دے اتے اوندا حق ہے، قانونی حق ہے کہ او کھڑے، اوندی موجودگی دے وچ پہلے ووٹ ڳݨیجن، ولا او لکھیجن، اوندے بعد تساں ایجنٹ سائن کرݨن۔ اپݨی موجودگی دے سامݨے او جیڑھا پریزائیڈنگ ہے، او کاپیاں او بند کرے، بکاں ڳݨ تے او تحریر کرے، اوکوں فارم 15 آہدن۔ اوندی ہک کاپی گھنے تے ہوں ویلے تک نہ ونڄے، جیڑھے ویلے تک او تھیلے بند کر تے اوندے اتے جو نا سیل نہ لاوے۔ حسب ضابطہ رزلٹ گھن تے ولا تساں ہٹو۔ اگر او بدمعاشی کرن، تساں آن لائن میڈیا دے، اپݨے ہر کہیں دے ہتھ وچ موبائل ہن، تہاݙی 10، 15 چھوہریں دی ٹیم ہووے، یکی ویڈیو بݨاوݨ شروع کر ݙیو۔ ہیں طریقے دے نال تساں انہاں کوں بے ایمانی نہیں کرݨ ݙیوݨی۔ تے انشاءاللہ تعالیٰ تہاݙے جوش جذبے دے نال، محنت دے نال انشاءاللہ فتح ساݙی ہوسی۔ بھرا میرا آہدا پیا ہئی کہ جے نا تساں نال کھڑسو تاں میں تاں نال ہمیشہ تہاݙے نال کھڑا رہ ڳیاں۔ جیڑھے وی دوست ہن میرے تک آندے رہ ڳئے، حالانکہ اپوزیشن دے وچ میں رہیا، لیکن میں کہیں کوں کلھا کائنی چھوڑیا۔ تے اڳوں وی تہاکوں ݙس ݙیواں، ایندا فرق کیا پوسی۔ جیڑھے جیڑھے انشاءاللہ تعالیٰ 17 ساݙی کامیابی دا ݙیہاڑ ہوسی، جیویں اساں اے جیتسوں، پارٹی کوں دوبارہ طاقت ملسی۔ او پارٹی کوں طاقت تہاݙی مہر نال ملسی۔ جیڑھے او دھمکیاں ݙیندے ودن، او ہیں وجہ کنوں تیز ٹردے پن۔ میں سݨدا پیا ہم کہ ہݨ جنہاں گورنر وی فون کریندے پن لوکیں کوں جی ووٹ ایݙے ݙیو، کیوں کریندے پن؟ کہ سوچو، تہاݙی کیوں اہمیت بݨ ڳئی ہے؟ نہ تاں تہاکوں ہک سپاہی ڈھیر ہوندا۔ او ہیں وجہ کنوں تہاݙی اہمیت، اے تہاݙی اہمیت نہیں، تہاݙے ووٹ دی اہمیت ہے۔ تہاکوں دھوکے دے نال ہک دفعہ 10 چاہیدے پن تہاݙا۔ کئی ویلے انہیں 10 چاتے، تہاݙے ونڄے کوں مول گھن تے پیسے نال۔ ڳالھ ہے، بھائی میرا ڳالھ کریندا پیا ہئی، میں اوندی ڳالھ کراں۔ او 32 کروڑ روپے دے وچ تساں کوں سارے کوں ویچس۔ ایں حلقے دی عوام کوں 32 کروڑ دے وچ ویچس۔ ہݨ وی او لک تے ایویں ٻیٹھے تھیا کہ او اے سوچیندا ٻیٹھے کہ میں ویساں ولا جیڑھے چنڳے چوکھے ہوسن، انہیں دے جیب وچ جنہاں پیسے پیساں، تے او جیڑھا ہن ٻنہیں لوکیں کوں ووٹ میں گھن ݙیسن۔ ہݨ جیڑھا اوندے بارے آ ہوئے، تساں انہیں کوں پچھو کہ تساں جو اوندے واسطے ووٹ منگݨ آئے ودے وے۔ خان صاحب، جذبات ݙیواؤ عوام کوں، مہربانی۔ میں تہاکوں آہدا پیا، جیڑھے انہیں دے لوک اتھاں ووٹ منگݨ آون، تساں انہیں کوں پچھو، تساں کتنے پیسے گھن تے آئے وے؟ کیونکہ او آہدا ودے، او کتھے ٻہہ تے ڳالھ کیتی ہے کہ میں کہیں دی جیب دے وچ لکھ روپے پیساں، کہیں دی جیب دے وچ 10,000 پیساں، کہیں دی جیب وچ 20 لکھ پا ݙیساں، تے او میرا تھی ویسی۔ اے سوچݨا تساں ہے کہ تساں باضمیر ہیوے یا بے ضمیر ہیوے۔ زندہ باد خان، کیا بات ہے۔ اگر اے دھرتی ضمیر آلیں دی ہے تے 17 تاریخ کوں تساں اپݨی مہر دے نال، اپݨی محنت دے نال اے ثابت کرݨے کہ اے لوگ، اے مظفر ڳڑھ آلے لوگ ضمیر آلے لوگ ہن۔ انشاءاللہ۔ اے ڳالھیں نال کائنا تھیسی، ایندے واسطے کجھ قربانی وی ݙیوݨی پوسی، دلیری وی ݙکھاوݨی پوسی، محنت وی چاہیدی ہے۔ ہر بندہ اپݨی برادری دے وچ، پہلے اپݨے گھر دے وچ، ولا اپݨی بستی دے وچ، اپݨے خاندان دے وچ لوکیں کوں قائل کرے، قائل کر تے انہیں کوں ولا ووٹ تے بھگتاوݨ دے اتے وی قائل کرے کہ او آون ووٹ سٹن۔ عید دے بعد فوراً الیکشن ہوسی، ہر کوئی گھر ہوسی۔ تھوڑی جی محنت دے نال لوگ آسن۔ اے تہاݙا فرض ہے کہ تساں جیویں اڄ نعرے مریندے ٻیٹھے وے، ہیں ضمیر دا ہیندا مظاہرہ کریندے وے، اپݨے جوش کوں سمݨ کائنا ݙیسو، ہیکوں زیادہ اٹھیسو۔ اے وعدہ کریندو؟ کریندو وعدہ؟ انہاں ڳالھیں دے نال اللہ تعالیٰ میرا حامی و ناصر ہو۔